تون منهنجو پيڇو ڇو نه ٿو ڇڏين؟ ٺيڪ آ محبت هئي، جيڪڏهن محبت هئي به سهي نه ته اڄ ان محبت کان وڌيڪ مان توسان نفرت ڪندي آهيان ۽ مان نٿي چاهيان ته تون منهنجي نفرت جي باهه ۾ سڙين. ناهي توسان محبت، نٿي ڪيان مان توسان محبت. منهنجي محبت انهي انسان سان رهندي جنهن کي مان هنن پنهنجي هٿن سان دفنائي آئي آهيان. منهنجي توسان ناهي محبت. ايتري مون کي خبر آهي ته تون هڪ شريف لائق خان جو لاغرض پٽ آهين. نه ڳالهرائي مون کي وڌيڪ. مون کي نه ڪرائي رڙيون. ڳالهه توکي سمجهه ۾ ڇو نٿي اچي؟ مان چوانء ٿي هتان نڪري وڃ، وڃين ڇو نٿو؟ نه سدوري نه. ائين نٿو ٿي سگهي. تون منهنجي زندگي جي لام آهين. جنهن جي ٽاريء تي ٻه پيار ڪرڻ وارا پکي ويهندا آهن. تون اها ٽاري وڍي نٿي سگهين. نٿي وڍي سگهين. نادر، نادر منهنجا ڀاء، توکي ٿيو ڇا آهي؟ ادي، مون کي چئي ٿي ته مون کي توکان نفرت آ. ٻڌاء ان کي ادي، ٻڌاء ته مان ڪهڙين اذيتن مان گذريو آهيان. پيار اڻ مدائتو مينهن ناهي، جيڪو آيو وسندو ئي هليو ويندو. محبت ٻن دلين جو ڀرم، اعتبار ۽ ساک آهي. پر هي ڪير ٿيندي آ؟ بغير مون کي ٻڌڻ جي مون کان نفرت ڪرڻ واري. تون پريشان نه ٿي منهنجا ڀاء، تنهنجي هي ڀيڻ ويٺي آ نه، مان سمجهائيندس سدوري کي، هوء مون کي انڪار نه ڪندي. ادي، مان سدوري کان سوا رهي نه سگهندس. هو منهنجي رڳ رڳ ۾ سمايل آ. تون الڪو نه ڪر، ڪجهه به ٿيو سدوري توکي آڻي ڏيندس. سکڻي پيٽ تي ڇو وڙهون؟ اڄ مان صاف صاف ڳالهائيندوسانس ته اهو شرط اٿئي، نه ته پاڻ وڃي منهن ڏي. ڄڻ وريام، ڏس هاڻي فصل ٻوڙاياسين، ان ۾ پنهنجو به ته پورهيو آهي نه. هاڻي وڏيري اسان کي ٽڪو به ڪانه ڏيندي، ڏسجان ويهي. نه گوهر خان ائين ناهي، وڏيري راڄ جي اڳيان مهڻياب نه ٿيندي، سڀني کي ملندو، انهي ڪم ۾ سڄڻ دشمن ناهي هوندو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.